السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ گلیں چاروکاں، مرچی پدا ما شمے دیما حاضریں ٹاپ 5 سیگمنٹ یک ویڈیوئی سرا۔ گلیں چاروکاں، مرچی ما وتی ویڈیو سرا گپ جنیں کہ پسنی شہر ءِ پنچ جوانتریں شاعر کجام آں۔ گلیں چاروکاں، من وتی ویڈیو ءَ دیما ببراں، شمارا یک ریکویسٹے کناں کہ چینل ءَ سبسکرائب کنگا بے حال مہ بیں۔ گلیں چاروکاں، پنچمی نمبر سرا مئے لسٹ ءِ تہا ما ایر کتگ امیر دوست۔ پسنی شہر ءِ تہا امیر دوست بلوچی زبان ءِ یک جوانیں شاعرے زانگ بی۔ آئی ءِ یک ءَ چہ بلکیں دو کتاب منی کلا استیں اور نوکتریں کتاب امیر دوست ءِ شپ پریانی وپتگیں تندے باز زیبائیں کتابے اور باز زیبائیں شعر امیر دوست۔ گلیں چاروکاں، امیر دوست اگہ شما نہ ونتا، آئی کتاباں بوانیں، آئی شعراں گوش بداریں، الم شمارا دوست بی۔ شرمندیں چاروکاں، چارمی نمبر سرا ما ایر کتگ ڈولی بیگ۔ ڈولی بیگ ءِ سئے کتاباں۔ پہلا کتاب نام دو ترمپ دریا، دومی کتاب نام دو دل ءِ دنیا اور سیمی کتاب نام دو چم تہنا۔ گلیں چاروکاں، ڈولی بیگ یقیناً شما گوش داشتا و ونتا، بازیں مردم ڈولی بیگ ءَ زان۔ اگہ یکے نہ زانتا، الم ڈولی بیگ ءِ شعراں گوش بداری، آئی کتاباں بوانی، شمارا الم دوست بی۔ ڈولی بیگ یک جاگہے گوشی کہ بنی آدم گوشے چو اشترائیں، ہدا سوار انت و شیطان ءَ مہاریں۔ گلیں چاروکاں، اگہ شما ڈولی بیگ ءِ دوست داروکیں و چاہنے والا ایں، مئے ویڈیو ءَ یک لائکے الم بکنیں۔ مہروانیں چاروکاں، سیمی نمبر سرا ما ایر کتگ میر عمر میر۔ میر عمر میر ہم ہچ تعریف و توصیف ءِ محتاج نہ ایں۔ بلوچی شاعری پڑا پسنی شہر ءِ گپا بجنے گڑا ما وتی لسٹ ءِ تہا سیمی نمبر سرا ایر کتگ میر عمر میر۔ میر عمر میر شاعری پڑا یک جوانیں شاعرے، رپتگیں نورخان بیزنجو آئی باز شعر گوشتگ اور نوک باندیں گشندہاں ہم آئی شعراناں وشیں وڑیا تند داتا و گوشتگ۔ میر عمر میر یک جاگہے گلیں چاروکاں گوشی کہ پمشکا میر وتی ہوست گوں کنٹگاں بستا کہ گوات کشی ادا پل بے شمار کپی۔ گلیں چاروکاں، مئے دومی نمبر ءَ ما شاعر ایر کتگ لسٹ ءَ منیر مومن ایں۔ مہروانیں چاروکاں، منیر مومن وتی شاعری تہا ہچ تعریف و توصیف ءِ محتاج نہ ایں۔ پسنی شہر ءَ گڑا شاعری گپا بجنے گڑا ما وتی لسٹ ءِ تہا دومی نمبر سرا ایر کتگ منیر مومن۔ گلیں چاروکاں، منیر مومن ءَ بازیں کتابے ہم نبشتہ کتگ، مارا کتابانی لڑ خیر یات نہ ایں۔ گلیں چاروکاں، منیر مومن ءَ دو فلم ہم نبشتہ کتا، آ دوئیں فلمانی ڈائریکٹر ہم وت بوتا و جوانیں اندازے ءَ فلم بنائینتگ انت۔ گلیں چاروکاں، منیر مومن ءِ پہلا فلم بوتگ ساوڑ، ساوڑ ءَ و سپر ہٹ بوتا، باز عوام ءَ چارتا، دوست داشتا، بلکیں ساوڑ ءَ ایوارڈ ہم گپتا۔ گلیں چاروکاں، آئی ءِ نوکتریں فلم دمک بوتا، دمک سینمایاں و خیر شنگ و تالان بوتا و عوام ءَ باز پذیرائی دمکار داتا۔ ہمے زوتاں منیر مومن ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ دمک ہم منی خیالاں ریلیز بی۔ مہروانیں گوشداروک و چاروکاں، اگہ پسنی بہ بی اور پدا بہ بی شاعری گپ، گڑا یک نمبر شما وت زانیں کئے بی۔ گلیں چاروکاں، مئے یکمی نمبر لسٹ تہا مبارک قاضی ایں۔ مبارک قاضی ءَ 10 ءَ بلکیں 11، 12 کتاب ءَ چہ گیش لکھتگ و آئی شعر ہچ تعریف و توصیف ءِ محتاج نہ ایں۔ شاعری پڑا بلوچی کنگ تو بگوشے ہم غلط نہ بیں۔ گلیں چاروکاں، مبارک قاضی شاعری ہر کسی گوشاں کپنت، یقیناً آئی ءَ یک دگہ دنیائے براں۔ مبارک قاضی گوشی کہ آک و آکشانی ایں، گریوگ و زاری ایں، چے نبشتہ کناں؟ ہر چہار نیمگاں بزگی واری ایں، چے نبشتہ کناں؟ آزمان ءَ سراں آ دگہ راج گوں وانگ و زانگاں۔ آزمان ءَ سراں آ دگہ راج گوں وانگ و زانگاں۔ آ بلوچ ءَ مدام گژن و بیماری ایں، چے نبشتہ کناں؟ ہر چہار نیمگ ءَ گریوگ و زاری ایں، چے نبشتہ کناں؟ آک و آکشانی ایں، گریوگ و زاری ایں، چے نبشتہ کناں؟ گلیں چاروکاں، مرچی مئے ویڈیو ہمیش ءَ، امید کناں شمارا دوست بو، اگہ دوست بو لائک و شیئر و سبسکرائب کنگا بے حال مبیں۔ گلیں چاروکاں، پنچیں شاعران توکا شمئے دوستیریں شاعر کجام ایں؟ کمنٹ باکس توکا وتی کمنٹ ءَ الم بدیئیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نوں شمو سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ۔